السلام عليڪم محمد صديق مٺو ارباب بالا معلوم ابهم ترتيب ابهم ڀي واهه ڪنهن خوب چيو آهي ڀلا انساني عمل انسان کي ائين آهي جو غير معمولي حيثيت ڏئي ڇڏين ٿا ائين آهي دٻدٻي وارو سندس شان شوڪت سان، دٻدٻي وارو سندس شان شوڪت سان حشمت جا ڏهڪاء پيو ڏيکاري، ائين ئي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڀلا انساني عمل انسان کي ائين ئي آهي، جو غير معمولي حيثيت ڏئي ڇڏين ٿا، ائين ئي آهي. اسين غريب، لاچار، مجبور، ضعيف، مسڪين آهيون. اسين غريب، لاچار، مجبور، ضعيف، مسڪين آهيون، بخيل، بغض رکندڙ، تازو توانو اهڙا ٽاء پيو ڏيکاري، ائين آهي. ڀلا انساني عمل انسان کي ائين آهي جو غير معمولي حيثيت ڏئي ڇڏين ٿا، ائين آهي. انهن جا ئي چڱا ڀلا ڪم ٿين ٿا، انهن جا ئي چڱا ڀلا ڪم ٿين ٿا، جن جو بخت نصيب چڱو ڀلو لکيل آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڀلا انساني عمل انسان کي ائين آهي جو غير معمولي حيثيت ڏئي ڇڏين ٿا، ائين آهي. چڱائي ڀلائي خير جي طرف واجهائيندڙ سڪندڙ سڪندڙ منتظر. چڱائي ڀلائي خير جي طرف واجهائيندڙ سڪندڙ منتظر انتظار ۽ اوسيئڙي ۾ ڪنڌ مٿي کڻيو پيا نهاريون ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي ڀلا انساني عمل انسان کي ائين آهي جو غير معمولي حيثيت ڏئي ڇڏين ٿا، ائين آهي جيئن اوڻٽيهين تاريخ جي چنڊ کي ڏسندڙ لاء واجهائيندڙ منتظر، جيئن اوڻٽيهين تاريخ عيد جي چنڊ کي ڏسندڙ لاء واجهائيندڙ منتظر مشڪ ۽ عطر جهڙو سرهو خوشي خوشحال ٿيڻ لاء ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. ڀلا انساني عمل انسان کي ائين آهي جو غير معمولي حيثيت ڏئي ڇڏين ٿا، ائين آهي. ڪوڙو دم هڻي ڀورن کي ڀلائين ٿا. کوٽ فريب. ڪوڙو دم هڻي ڀورن کي ڀلائين ٿا، کوٽ، فريب، نيچ، ڪميڻا، شيطاني خيال ڄڻ ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. ڀلا انساني عمل انسان کي ائين آهي جو غير معمولي حيثيت ڏئي ڇڏين ٿا، ائين آهي. يا الله رب العالمين الرحمان الرحيم تون سڀ ڄاڻيندو. يا الله رب العالمين الرحمان الرحيم تون سڀ ڄاڻيندو سڀ مشڪل آسان ڪر ٿين سڀ مشڪل آسان ڪر ٿين خوشي فرحت سان ويجهه يا آسودگي يا ڪريم ڪرم يا رحيم رحم ڪر. مطلب نيڪ مقصد حاصل ٿين، اسين عاجزيء سان عرض ڪريون پيا، ائين آهي؟ واهه ڪنهن خوب چيو آهي، ڀلا انساني عمل انسان کي ائين آهي جو غير معمولي حيثيت ڏئي ڇڏين ٿا، ائين آهي؟ واهه ڪنهن خوب چيو آهي، دهل ڌماما تاڙيون ٽوٽارا وڄندا هيا. دهل ڌماما تاڙيون ٽوٽاريون ٽوٽارا وڄندا هئا. شادين مرادين ۾ پل پل پئي پڇا ٿيندي هئي ته اهڙا هئا. زماني ۾ تن کي وقت به ٽوٽا چٻائي ٿو ڇڏي. زماني ۾ تن کي وقت به ٽوٽا چٻائي ٿو ڇڏي، تن جو ڀڻڪو به ڪونه ٿو ان بابت ۾ ٻڌڻ ۾ اچي اهڙا هئا. دهل ڌماما تاڙيون ٽوٽارا وڄندا هئا، شادين مرادين ۾ پل پل پئي پڇا ٿيندي هئي ته اهڙا هئا. جي اگر ڪڏهن ڪڏهن ڪنهن جي ٻڌندا هئا پر جي اگر ڪنهن جي جي اگر ڪڏهن ڪڏهن ڪنهن جي پڇندا هئا پر سمجهندا ڪونه هئا، اهڙا ته لا غرض هئا. واهه ڪنهن خوب چيو آهي، دهل ڌماما تاڙيون ٽوٽارا وڄندا هئا، شادين مرادين ۾ پل پل پئي پڇا ٿيندي هئي ته اهڙا هئا. بيجا هجت ۾ هارائڻ ڳوڙهو ڳجهه، اهڙو ڪو اونهون راز. بيجا هجت ۾ هارائڻ ڳوڙهو ڳجهه، اهڙو ڪو اونهون راز. بي پرواهي ۽ بهادريء سان هوشيار چالاڪ ماڻهن تي اهڙا ڍاڪا ڄمائيندا هئا. واهه ڪنهن خوب چيو آهي، دهل ڌماما تاڙيون ٽوٽارا وڄندا هئا. شادين مرادين ۾ پل پل پئي پڇا ٿيندي هئي ته اهڙا هئا. الله صمد، بي پرواهه، جبار، قهار، متڪبر آهي. الله صمد، بي پرواهه، جبار، قهار، متڪبر آهي. اهي بيجا ڀؤ، خوف، خطرو، ڊپ ڏئي، ضعيف، ڪمزور، لاچار، مجبور هيڻن کي بيجا ڊيڄاريندا هئا. دهل ڌماما، تاڙيون ٽوٽارا وڄائيندا هئا. شادين مرادين ۾ پل پل پئي پڇا ٿيندي هئي ته اهڙا هئا. ڪٿي آهن اڄ اهي؟ ڪٿي آهن اڄ اهي جن جا اهڙا قصا؟ ڪٿي آهن اهي؟ ڪٿي آهن اڄ اهي جن جا اهڙا قصا؟ ورق تاريخ جي ڪتابن ۾ لکيل مني انهن جي مضبوط هئي، ڄڻ تڏهن ان تي پيا ڪڏندا هئا. واهه! ڪنهن خوب چيو آهي، دهل ڌماما تاڙيون ٽوٽارا وڄندا هئا. شادين مرادين ۾ پل پل پئي پڇا ٿيندي هئي ته اهڙا هئا. يا الله! ڪٿي آهن اڄ اهي جن جا اهڙا قصا ڪٿي آهن اڄ اهي جن جا اهڙا قصا ورق تاريخ جي ڪتابن ۾ لکيل مني انهن جي مضبوط هئي ڄڻ تڏهن ان تي پيا ڪڏندا هئا واهه ڪنهن خوب چيو آهي. دهل ڌماما تاڙيون ٽوٽارا وڄندا هئا. شادين مرادين ۾ پل پل پئي پڇا ٿيندي هئي ته اهڙا هيا. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو. ستار غفار غفور تواب ڪريم ڪرم ڪر رحيم رحم ڪر. پنهنجي حفظ پنهنجي حفظ امان ۾ جهان ۾ دل جا هر نيڪ مطلب مقصد پورا ڪر پڄاء حاصل ٿين صحت تندرستيء سان ڏي آسودگي ڪر اها اهڙي صدا ڪريون پيا واهه ڪنهن خوب چيو آهي ڏهل ڌماما تاڙيون ٽوٽارا وڄندا هيا شادين مرادين ۾ پل پل پئي پوڇا ٿيندي هئي ته اهڙا هيا.